Donc, petit 2, les alcools. Petit 2, les alcools. Les alcools, ce sont des composés organiques. Donc, أي حاجة فيها OH, c'est la famille des alcools. Donc, أي حاجة فيها OH, c'est la famille des alcools. Donc, la molécule d'alcool contient le groupement fonctionnel يعني مجموعة الوظيفية هو اللي كيبين الوظيفة ديالو يعني c'est un alcool. Donc le groupement fonctionnel OH. Donc أي حاجة فيها OH بوحدة ماشي OH معها O تكون غير OH بوحدة. أي حاجة فيها OH c'est la famille des alcools. Donc la molécule d'alcool contient le groupement OH. Donc la formule brute générale des alcools, c'est ROH. Donc, elle dit la formule générale des alcools. Donc, ROH. Avec R, c'est un groupe d'alkyles. عرفنا شنو groupe d'alkyles. Donc, c'est écrit sur la forme CnH2n plus 1. يعني أن هاد R يعني غير الكربون والهيدروجين هو اللي كاين هنا. هاد R يعني غير الكربون والهيدروجين. ناخذ exemple CH3 CH2 OH. Ça c'est un alcool. علاش؟ لحقاش فيه OH وهذا c'est un groupe d'alkyles. Donc هذا c'est un alcool. باقي ما حددتش لو نون ديالو. المهم دابا اي حاجه فيها لو groupement هاد OH كيتسمى لو groupement fonctionnel. OH c'est le groupement fonctionnel. Donc اي حاجه نعاود اي حاجه فيها OH c'est un alcool. دابا ندوز النومونكلاتور. Donc كيفاش كنحدد le nom des alcools. Donc باش نحدد le nom des alcools نفس الشيء كنحدد la chaîne principale ولكن في هاد deuxième composé organique هو ان la chaîne principale contient le carbone fonctionnel. شنو هو le carbone fonctionnel؟ هو le carbone اللي فيه OH اللي لاصق فيه OH. مثلا ناخذ هذا لو كومبوزي اورغانيك CH3 H CH2OH. هذا سي ان الكول. علاش؟ لحقاش فيه لو جروبمون فونكسيونيل OH. اي حاجه فيها لو جروبمون فونكسيونيل OH سي ان الكول. دونك هذا سي ان جروب فونكسيونيل ما كيكونش داخل في لاشين كربوني. عندك لاشين كربوني بدك تحسب ليا 1 2 3 4 لا راه سميتها لاشين كربوني. سي لاشين كربوني. ملي كنقول كربوني سا فيدير فيها الكربون. دونك هذا سي ان جروب فونكسيونيل. هذا الجروب فونكسيونيل ما خصوش يكون داخل في لاشين كربوني برينسيبال ولكن خصو يكون فيها. مثلا هنا كاين عندنا 3 بوسيبيليتي. لا شين اول حاجه لو شوا دو لا شين برينسيبال لا شين كربوني برينسيبال. هنا عندنا 1 2 3 ما نقولش 4 لا عندي 1 2 3 وهاد لا شين 1 2 3 ها هو او اش لاصق في هاد لو كربون. هاد لو كربون هو اللي مرتبط ب او اش. دونك هذا هو اللي كيتسمى لو كربون فونكسيونيل. هذا هو لو كربون فونكسيونيل. دونك هذه هي لا شين برينسيبال 1 2 3 وفيها او اش. كاينه دوزيام بوسيبيليتي 1 2 3 ما يمكنش نعتبر هذه لا شين برينسيبال واخا فيها 3 كربون ولكن ما فيهاش او اش ما لاصقش فيها او اش اولا ما في اوترومون دي ما فيهاش لو جروبمون فونكسيونيل ما فيهاش لو كربون فونكسيونيل. دونك شنو هو لو كربون فونكسيونيل؟ هو لو كربون اللي لاصق او اش. مثلا عندي سي وعندي سي وعندي سي وعندي سي هادو بربعه كربون ولكن فين هو لو كربون فونكسيونيل؟ هذا هو لو كربون فونكسيونيل. علاش؟ لحقاش هاد لو كربون مرتبط ب او اش. داكشي علاش هذا سميتو لو كربون فونكسيونيل. دونك عندي 1 2 3
وفيها OH 1 2 3 ما فيهاش OH 1 2 3 وفيها OH يعني لا شين برينسيبال سوا هادي سوا هادي دونك مثلا غناخذ هادي لا شين برينسيبال دونك هذا ما كيتعتبرش الكيل هذا سي ان جروب فونكسيونيل دونك هذا هو الراديكال هذا سي ان راديكال هذا سميتو ميثيل هذا سي ان راديكال سميتو ميثيل غير هو هنا في الترقيم ديال لا شين برينسيبال كنرقم بحيث ان هاد لو كربون فونكسيونيل كياخذ اصغر رقم اولا الكربون اللي لاصق فيه او اش كياخذ اصغر رقم يعني غنرقم من هنا 1 2 3 الا رقمت من هنا 1 2 3 واخا الميثيل غيبقى في 2 ولكن او اش غيولي لاصق في لو كربون نيميرو 3 يعني كنبدا نرقم لا شين برينسيبال بحيث ان او اش كيلصق في اصغر رقم اولا لو كربون فونكسيونيل كياخذ اصغر رقم دونك انا عندي 1 2 3 دونك في لو نون ديالو كنبدا لو نون دي راديكو دونك عندي سي ان ميثيل لاصق في لو كربون 2 دونك 2 ميثيل من بعد كنسمي لا شين برينسيبال بلو نون ديال الالكان ولكن كنحيد لا تيرمينيزون او et je remplace E مثلا alcan مثلا butane donc كنحيد هاد E donc j'élimine E et je remplace E par ol donc je remplace E par la terminaison ol ولكن قبل ol كنحدد le numéro ديال le carbone fonctionnel مثلا هنا c'est un méthyle 2 méthyle où la chaîne principale contient 3 carbones donc 3 carbones ça veut dire propane يعني غادي ندير propane يعني حيدت E وهنا ماشي غنحيد E وغندير ol كنحيد او وكندير اول ولكن قبل اول كندير لو نيميرو ديال لو كربون فونكسيونيل لا لو كربون فونكسيونيل خاد الرقم 1 يعني بروبان 1 اول دونك بروبان 1 اول كو كان عندي لو جروب فونكسيونيل لاصق في 2 غادي ندير بروبان 2 اول يعني كنحيد او وكندير اول ولكن قبل اول كندير le numéro ديال le carbone fonctionnel donc هذا هو le carbone fonctionnel ناخذ دوزيام اكزومبل باش نفهمو مثلا غناخذ CH COH CH3 CH3 ça c'est un alcool علاش لحقاش فيه le groupement fonctionnel OH هذا c'est un groupement fonctionnel ودابا كنختار لا شين برينسيبال ماشي كندير 1 2 3 4 الا درت هاد الربعه راه ماشي اون شين كربوني لحقاش كربون اكسجين لا شين كربوني راه خصها تكون غير لي كربون يعني 1 2 3 4 دونك لا شين فيها 4 اتوم دو كربون او اش لاصق في هاد لا شين برينسيبال يعني تقدر تكون هادي 1 2 3 4 اولا 1 2 3 ولكن 1 2 3 هنا ما لاصقش او اش هنا 1 2 3 4 ولاصق او اش يعني سوا هذه هي لا شين برينسيبال سوا هذه هي لا شين برينسيبال مثلا غناخذ هذه لا شين برينسيبال دونك فين هما لي غاديكو عندي واحد هو هذا سي ان ميثيل هاد لو ميثيل وكنبدا نرقم لا شين برينسيبال بحيث هاد لو جروبمون فونكسيونيل او بيان لو كربون فونكسيونيل ياخذ اصغر رقم فين هو لو كربون فونكسيونيل هو لو كربون اللي لاصق او اش دونك هذا هو لو كربون فونكسيونيل هذا هو لو كربون فونكسيونيل دونك نبدا نرقم من هنا 1 2 3 اي 4 الا بديت نرقم من هنا لو كربون فونكسيونيل غياخذ لو نيميرو 2 الا رقمت من هنا 1 2 3 لو كربون فونكسيونيل غياخذ 3 يعني غنرقم من هنا دونك غنبدا لي راديكو هو الاول عندي 3 ميثيل دونك 3 ميثيل هذا كندوز لا شين برينسيبال 1 2 3 4 دونك 1 2 3 4 سي بوتان دونك بوتان كنحيد او واش تندير بلاصه او كندير اول ولكن قبل اول اش تنشوف لو نيميرو ديال
le carbone fonctionnel. Le carbone fonctionnel, c'est 2. يعني butane de ol. Donc le nom ديال هذا هو 3 méthyl butane de ol. دابا غنشوفوا العكس. كيفاش غيعطيونا لا فورمول سيمي ديفلوبي وانا كيفاش غيعطيوني لو نو وانا غنحدد لا فورمول سيمي ديفلوبي. دونك بعدا نكتبوا كيفاش كنحددوا لو نو ديال ان الكان ديال ان الكول. دونك le nom de l'alcool se déduit du nom de l'alcane correspondant en remplaçant le E dans la terminaison du nom de l'alcane par ol. Donc ولكن قبل ol اش تندير تنحدد لو نون ديال كنحدد لو نيميرو ديال لو كربون فونكسيونيل. دابا غناخذ العكس. مثلا غناخذوا exemple des alcools. Donc exemple des alcools. مثلا غناخذوا pentane 3 ol. pentane 3 ol. هنا ما عندناش دي غاديكو، ما عندناش 2 ميثيل ولا 3 ميثيل، يعني عندنا غير ما سا سي ان الكول نون راميفي. دونك عندنا بنتان 3 اول. دونك بنتان ça veut dire 5 كربون، يعني 1 2 3 4 5. دونك 5 كربون. ولو كربون فونكسيونيل هو نيميرو 3. 1 2 3. دونك هذا هو لو كربون فونكسيونيل. هاد لو كربون فونكسيونيل هو عندنا اول سي ان الكول. هاد لو كربون فونكسيونيل لاصق فيه او اش، يعني بنتان 1 2 3 4 5 اتوم دو كربون. وعندنا 3 اول ça veut dire اول اوتوماتيكمون او اش ça veut dire او اش لاصقه في لو كربون نيميرو 3. 1 2 3 عندنا او اش. وكنكمل هنا عندنا اون سول ليزون خصني 3. هاد 3. هنا عندنا 2 ليزون، وحده اليمين وحده اليسار خصني 2. هنا عندي 3 خصني 1، هنا خصني 2 وهنا خصني 3. دونك هادي la formule semi-développée. Nous deuxième exemple. 3,3 diméthyl butane de ol. 3,3 diméthyl butane de ol. Donc on a butane de ol. Butane, ça veut dire 4 atomes de carbone. Carbone 1, carbone 2, carbone 3 et carbone 4. On a 2 ol, ça veut dire OH, lasqa le carbone numéro 2. Maintenant 1, 2, 3, 4. Donc il y a OH, lasqa le carbone numéro 2. On a 10 méthyl 3, 3. Et 3 fait 3, on a 2 méthyl. Un méthyl c'est H3, un méthyl tani c'est H3. On peut les hydrogènes. C'est H3, on a 4 saturé, on a un H, on a H3. Donc il y a la formule semi-développée. بالنسبة les alcools, on distingue 3 classes. Donc بالنسبة la remarque, قلنا أن la chaîne principale contient le carbone fonctionnel. Contient le carbone fonctionnel. Donc ici, il y a le carbone fonctionnel. Le carbone fonctionnel, c'est le lasaq OH. Là, il y a le carbone fonctionnel. Donc on distingue 3 classes d'alcool. بالنسبة les alcools, donc il y a 3 classes. Qui les alcools
qui les alcools primaires, les alcools primaires, ou qui les alcools secondaires, ou qui les alcools tertiaires. Donc, c'est le farc. Donc, un alcool primaire, si le carbone fonctionnel est lié à deux atomes d'hydrogène. Yani, le carbone fonctionnel, ou le OH, le carbone fonctionnel lié à deux atomes d'hydrogène. AH. Ou هنا radical. Yani, le carbone, l'alcool primaire, il a le carbone fonctionnel لاصق un radical. يعني عندنا un seul radical. Le carbone secondaire هو ملي كيكون l'alcool secondaire هو ملي كيكون le carbone fonctionnel لاصق في deux radicaux. مثلا le carbone secondaire l'alcool secondaire COH هاد سي كيكون لاصق في deux radicaux RR prime وعندنا H. Tertiaire ملي كيكون لو كربون فونكسيونيل مرتبط ب 3 راديكو R prime R seconde. يعني نقدروا نريزونيو بهيدروجين، نقدروا نريزونيو بلي راديكو كيقول ان les alcools primaires ou bien l'alcool primaire, si le carbone fonctionnel est lié à deux atomes d'hydrogène. L'alcool secondaire, si le carbone fonctionnel est lié à un seul atome d'hydrogène. Et le carbone, ou bien l'alcool tertiaire, si le carbone fonctionnel n'est lié à aucun atome d'hydrogène. هنا ما عندنا aucun atome d'hydrogène. Donc هذا هو الفرق ما بين alcool primaire, secondaire, tertiaire. Donc نقدروا نكتبوا هاد لا ديفينيسيون. نكتبوا غير ديال l'alcool primaire. Dans un alcool primaire, le carbone fonctionnel est lié à deux atomes d'hydrogène. ناخذ واحد exemple. Donc exemple. Donc باش تعقلوا عليها هانتوما باش ما تلفوش. Primaire c'est 1, secondaire c'est 2, tertiaire c'est 3. باش تعرف ان l'alcool est primaire خاص le carbone fonctionnel يكون مرتبط بكربون واحد. Secondaire le carbone fonctionnel مرتبط بجوج ديال لي كربون. Tertiaire هو le carbone fonctionnel مرتبط بثلاثه ديال لي كربون. مثلا هنايا غناخذ CH3 CH2OH CH3OH et CH3 هنايا مثلا CH2OH. Ça c'est un alcool. فين هو لو كربون فونكسيونيل؟ لو كربون فونكسيونيل هو لو كربون اللي مرتبط ب OH. ها OH دونك هذا هو لو كربون فونكسيونيل. هنا OH دونك هذا هو لو كربون فونكسيونيل. هنا OH دونك هذا هو لو كربون فونكسيونيل. هنا OH دونك هذا هو لو كربون فونكسيونيل. دونك شنو كنلاحظوا هنا؟ لو كربون فونكسيونيل مرتبط بكربون واحد دونك سي ان الكول بريمير. علاش؟ لحقاش لو كربون فونكسيونيل مرتبط بكربون واحد. هنا لو كربون فونكسيونيل مرتبط بجوج ديال لي كربون دونك هذا سي سكوندير. سي ان الكول سكوندير. هنا لو كربون فونكسيونيل مرتبط ب 3 ديال لي كربون دونك هذا سي tertiaire.
هنا لو كربون فونكسيونيل مرتبط بكربون واحد دونك سي ما سوقيش هادو بحال انا ماشي تقول هنا واحد ها جوج لا بحال مثلا هنايا مثلا كون كانت عندنا هنا سي اش هنا سي اش 2 سي اش 3 مثلا ناخذ هذا ليكزامبل سي اش 3 سي اش 2 سي اش 2 سي اش 2 او اش دونك هذا هو لو كربون فونكسيونيل هاد لو كربون فونكسيونيل مرتبط بكربون واحد ماشي واحد جوج ثلاثة لا كتشوفها هذا اللي حداه هاد لو كربون فونكسيونيل مرتبط بالسي يعني دونك هذا سي بريمير دونك هاد لو كربون فونكسيونيل مرتبط بكربون واحد دونك هذا سي بريمير ou bien le carbone fonctionnel lié à deux atomes d'hydrogène ça se voit donc هذا c'est un alcool primaire